يغني لنا دكتور ثانكيو غوتنا تمليس كاتلها ثانكيو دكتور غوتنا تمليس كاتلها غوتنا تزيل تفتاو لها تفتاو تزيل لها الله خبر حلو او مرحبا غوتنا وين اوع كان في مسألة انا دكتور قرص قلت بالنير كايلندي اوكي حير رايدر ودي قاتك الله قدم الدكتور اوكي بس اي فيزك انا نيره سريع قال بلا سحب نيره مسكن نلعن هون اوكي حير بس حوي ثانك يو ويل صبو معالتي ومالسي صبو يناوعلنا تي بتيوخن اتي حبرتسبنا نطرنافه مالسي نتي زلو حيلي نخطر نفزريو زلو صعري عزيز مسغاني بتي مصا بتي اتي وحدت ايصلاني تي ناي كلهم اب حدا مسمر مصيخا نتي حزبي اب حدا مسمر كتمصو مفتان اي متصلن جن كابوهراها كله بب خبابي زلو ودابتاتو كحيل انت سريحو امجرشتا تناي كلهنا دليتن رائن حدايو بمعراب نمصا بمبراق بسمين نمصا بدبوب امجرشتا زناي سرعات ودقتينا كلهنا نعي ابز ولا حنت تفلالينا يلن حجي ابتي مصاصا جن نناشو ነገር ክፈላልينا ሁሉ እሱ نعنا زياده نو اذا تغيرنا اذا ጠንቅኸም ጻልናዩ ኢልና نحاسبو ኾን خل ولا وشتا ሀገር مسكناው نزا አይክተርፍኒ بخوم ኳይት ፓርቲታት ዝፈላለ ዲሞክራቲክ ፓርቲ ሪፐብሊካን ፓርቲ ኮንሰርቫቲቭ ፓርቲ ገለገለልካ ድፋላለኮ ነናሽቱ ስለዝለው ያ መጨረሻ ግን ብዛዕባ ሀገሩ كل معرته قداسነት አለው سو اذا في الليات زي اب لومي انت دا ديت رايو صاحب عادناون مساتلا خرئ كدني مالس حد بحديوس ولا تي سرعتون هقدفون حد اندي يكونوا دبل دلو اب حد صحل نقطو يزبل زلو اب حد دستي اب حد قرع نقطو يزبل دلو ولا تسرعتون حجي انا تفلليات اي صلوني تفلليات جن امنا كمزي نحنان نايزوم سرعات ناي اساس دغفتن كوم خمسل يبلون نملكي زدغفن نملكي زقاومن كون يبلون ابت ملك مقوام كونكا جن بخمي صباح نغوسي انتي كون الله حجرنا نناتك دررايكا صبو رايتات كله يخيل سلازي انا اي صلوني كسعتي لعلواي مراخبي كسع زحلونا ناي كلنا مراخبي انصار قفع سقع زخونه ناي كلنا مراخبي نخحداتن نخدعاتن نملكن زقاوم كسع زخونه ناي كلنا مراخبي ازي بزي قوام بزي بايتو بزي قرصاوي ناي منغست قرصي زمرح زلو ناي شفتنت سرعات مئلاي كسع زخونه I think ابيلنا دق هاجرنا كتكبنا كتراخبنا انا اوص اجب يبلين تمفللايسي كفرحنا يبلون رايت هاجراوي ربحه زقدمه مفللاي يكون اما چرشتو اسيخ بالزدلي كاو حليفه نربط كتعيد كوينه تقرب زنبرت اذا ياكل تبل نحنا تبل دمص زبزحت لا تمثل جن يس نفس وكف مدرخ نا زوس الله وازا ياكل كم قال ياكل تباهيلا سلازمصت ياكل سلتبال دلامبر بتفعل ملكع كوينا ياكل كنبل صنيحنا ابتي تسعات مجمرتا حمشاي مسرع يوم يلنا اندا وانجلنا ساتهم كدي اكل يمزولون يرو ياكل ها تشعو ناي ودبات حشويه ايدلن يخبل كله اساس ساتهم كان نو بحنت ودب منبار اكل بحنت بارت منبار اكل يمزولون يرو اتي اكل اب سمانياتات ونجمير خون خالي اب تسعات ونجمير خون خالي دحراي اتزز ازوت وسبكا كل خا ياكل يزول يريحوات ياكل منياتو تزلنا يو اكايدا قنع يكونن إلو كابت اكايداتي وصيو كال ناي حق مسمر كختل زفتنا كله ندخل نتي زي قنع اكايدا ياكل كبر سلازدلي سلاز كل سبب بساعته ولا صباحون دموصو دحر صباحون دموصو ولا حنت سكند قدمت سرعات موداقون زموصو يا سلازغول يوم دموصو تاكل سي كم قال لتدغاغ طراي كولتن كتكون دلوا حجي ناي اكل حايلي كم معبل يفع سلازلو بساعات زي
كل سب دقيفو سل زلو كابتنا يقدم حج نريوز نبرنا 10 20 30 40 50 تبزحه حدا دراش تاكيبكا اخيبا غيرنا زبالو زنبره وصي لومي بمايت سلازملؤو منالبات اتي ياكل وحج ناي وحج وي ناي معبل حيلي كرئي جميرو مهلاو نستفلالنا حجي كل غزي كن كسكفنا له وحج نامت كابس مراز كاب إيرترا زبقس روباتات سي وحيزناتو تميلو خيد مو أب حدا درجة مسبس حدا كب أب تحس أخات تبيلو تعرف نو جست ما أب تحس أي تعرف ما تشرش دريقو تعرف ماي بزودو حلف نيريو سقع عبزد أب عند حجد أبي الله أب تبلو له ساعات تبزح سلز أب كم خيبس حخلو زي يعني يأكل معبل ها صفعتاتو وديو نهرتاتو وديو ابتي درق بوتا خيبصح خلو زالاتات كنسرحالو يغبانا يحوات كنزالي يغبانا بتزالاتات كا بب خبابي بب تزمسلكا زالا غيركا محازو ها كم زطقمكا نو فرخم زفر غبارو نتي وحجسي مريت كيسته يخلو اب جرادين دي هوعل اب مستناي دي هوعل اب محصب دي هوعل مچم نتي دق سبات معلا دخون كتقملو سي بب خبابيو انداخدكا ختزاليو غباكا زاليخا كتترفو سلازي ازي بزخون يكون ملكع تزالاتات اندحر دا سرح كيلو صبوقي طرايت تسرح زالاتات كمزي تميلو لاحكو زبل زحلف الحركوينو قال الحركو زياده خنطنقا خنغبرالنا انا عاي اسو يزسكفن بساعات زي اتواحزي تربخ نيرو ابدرق مريت كيبصحمو كي سته امبر انا بفرانكفورت خوينه كحزي انا بواشنطن كوينه كحزي انا بستوكهولم كوينه كحزي انا بدنفر كوينه كحزي انا باتلانتا كوينه كحزي وي بملبورن كوينه كحزي انتيلكا صبوي حما يكون اما چرشو دليتنا كلنا نزملك معناوي اتي بب خبابينا نأكبو حيل دما نزي خسرح مچرشتا انا سيزبل ابتا ناي كونستيتيوشن تبل دلا انتوي مصياز نبرت كتع منالبات زحجي ناي وان نيشن ناي حدري جغانونا ناي غل خيتبلو انا بولق يزامنو لي زارب دلهو ازي كونستيتيوشن بمسرته اساس قتيلو وسلمتاي نحنا خنقتلو اساس مويتو لوسي نحنا غتم دليت فتح سلمتاينا كموت حاسبنا كان قوام كنسرح ندلي اتليست السو مويتو يزبولو نحنا كن هيوت الله كو خنبلالنا يحوات هيوت الله زقوام سريحنا لينا قوام اي موتني خنبل كنكلالنا نمبر نتناتو اسون كو كسريح كو يلنا دلو ولا كو تدي تملسنا نعو قتيلوس حدش كسريح كو يزبلنا دلو نحنا نعو قتيلنا حدش ندحر كنسرح كوينا انا بوغناي صبوق اي كوني زخون قوام اب امن استصحف قوام يلن ممحياش اندا تغبرلو نتي اب قدم غزي استسرحه اب لوم غزي كن ديخ يدكا بقل ملكع وي نعو چرشكا ريموف بمغبار بخالق تكيكا وي كاب بممحياش يزغيد قوام كل غزي بيلز كل غزي اندا تبليو نقلب بيلز ابروف اندا غبركا نقلب بيلز امند اندا غبركا يزغيد كل غزي سلازي انا نتي قوام نايتيس عن شوعاتن سلمنتاي ناخن غوسيون يفتن زلنا ايردانني بفصم ايردانني تي زحزن ناي 50 كلتن قال خم قبول جرم زوسدو له ناي 50 كلتن عامه مرت قوام كم قبول بقى زي بوخن مرحينا زول سبات هنا الله يحواتنا مسلوم يخمو خبلو قلنا عاي اب 50 كلتن اب 7 درجه 7 عمت كوين له شعوز تندفق قوام نزي حج زلو اما بل عسران حدا كفله زمن كن اتو قريبنا يسرح دي يسرحني نحرينا يسرحني نحر نعوخ نقبل نخيل كوينا دا سلمتاينا ناي شوعات تقبلوا بمسرته ابد صداقاتنا 50 كلتنا يفلطوني اب نايتي 9 شوعاتن كن يحوات كابتي 9 4 سقعتي 9 6 موداتا حيال روسن كتعت اب كل بوتات تخيدلو اب كل اب قطرات اب كتماتات اب منغستاون زي منغستاون بيت صحفتات اب كوليجات اب يونيفرسيتي اب هاي سكولز اب كله بمنئسي يخون بدق انستيو يخون بسرحتنياتات يخون بممحدارات يخون
بعدتات بخلو تزتيلي أوش تهجر أوت أخا درجة نتسرعت مستسرعت زنبر كله بيدليو دحر الشعوب مستسرعت زنبر خا درجة تزبز حي برسنتيج أوين يرو كابتيس 10% نلعلي ولا بزوج أزله أبتسرعت ينيرو وحدات يوم تبدأ قوم تزنبرو شعوب هذه ناي بوزحات تساتف النت زلو أيكونني إلكا لومي أصدقك ولا أبزي وصاي تفر عليه كونفرنسات غيركا غلا غيركا نحزب مو كتأمن فتن اتزبزح حزب كنا بعدنا يزلو أي ساتفون يزلو دمصو أيهبولون يزلو صباح نقول زغون اللوت أنت دا مزيو imposed يخون زقوام زي كان يخون أيكني نحنا زتينا لينا بتنحنا زتنا لو تميلكا تقبل يخبار which is زي نعي another dictatorship جن it is بايتو تقوملو نالوات بخيرو زلو بايتو دي ولا غالري أقيمكا نتي constitutionity بوخ مجمرتا جمير نعو ريفايز ندا جبركا حر تخيلو كن زي قوام زي وانو حزبيو نبرت حزبي قوام نعي شوعتن ناي إسحاس نبرت أيكونه ناي عادة نبرت أيكونه ناي حزبي إرترا نبرتيو إذا ناي حزبي إرترا نبرت كا حزبي إرترا بحنسا كوسنول زلو كقصلن كقصلن بر بوصا سلازلنا ወይ بجلس سلازلنا نحنا نوسنول ጉዳዩና ይኮናል ስለዚህ ኣብዚ ሕጂ ዓብ ፍልሊ ከጋጥም ይኽእል እዩ ኣነ ነቶም ድሰርሑ ኮቋናጽ ደል ይኮንኩን ሓያላትዮም ንፋዓትዮም ዓመትን ፈርቃን ኣብ ከምዚ ምስራሕ ዓብ ነገር እዩ ጽቡቕ ነገር እዩ ደስ ደብል ነገር እዩ ንሃገረይ ለምም ሰሪሖሞ በትናቶም ኣራያ ጽቡቕ ኮይኑ ስለዝተሰምዑ ቁኑዕ ኮይኑ ስለዝተሰምዑ እዮም ሰሪሖሞ ግዜ ጥፍየሙሉ ሓይሊ ጥፍየሙሉ ኩሉ ኣብ መጨረሽታ ግን ካብቲ ሳቶም ብውሕዳት ድሰርሕዎ ሃገር ድተኻትዓሉ ልዕሊ 90% ድተኻትዓሉ ሓደ ንብረት ናይ ህዝቢ ግን ኣሎ ክስርሓሉ ዕድል ዘይረኸበ ኣብ ከብሒ ኮይኑ ዶሮና ድሰቲ ዘሎ ንሕና ይውፃእ ክንብል ኢሳያስ ከዓ ኣይወፅን ይሞይቱ ይኽብል ንቃለሰሉ ዘለና ቅዋም ኣሎ ስለዚ እዚ ዕድል ክረክብ ክኽእል ኣሎ መጀመርታ ይስራሕ ንፀደቀ ኣብ ስራሕ ዘይወዓለ ቅዋም ኣለና ይስራሕ ንሕና ናቱ ጽቡቕን ኣሉታውን ኣወንታውን መዳያቱ ንርአዮ ከም ህዝቢ ጎዲእና ኣሎ ኢልና ንኽነመሓይሾ ወይ ንኽንስርዞ ከዓ ዕድል ንርከብ ስለዚ ምንም ዕድል ዘይረኸበ ክስርሓሉ ቅዋም ገዲፍካ ሓድሽ መሰረት መስሪተ ከምዚ ክገብረ ምባል ሞ ከዓ ሪፕሬዘንቴሽን ናይ ኩላህና ናይ ሙሉእ ሃገር ኣብ ዘይብሉ ቦታ ኮይንካ ንዓይ ቁርብ ግዚኡ ዘይሓለዎ ኮይኑ ስምዓኒ እዚ ከዓ ክፈላሊ ዝኽእል ኮይኑ ስምዓኒ ሓደ ከምፃና ዘይክእል ጉዳይ ኮይኑ ስምዓና ኣነ ብወገነይ ክሪኦ ከለኹ ምክንያቱስ ቁርብ ንብረት ህዝቢ ብትሚልካ ብተወሰነ ክፋል ኮንካ ክትስርዝ ክትቐፅልን ዓቕሚ ወይ ንኸምኡ እውን ኣይተመደብና ንህና ሓላፍነት ንኸምኡ ኾነ ናይ ህዝቢ ንብረት ህዝቢ እዩ ሓላፍነት ወሲዱ ንሰርሓሉ ንሕና ነዚ ህዝቢ እዚ እንተስ ቅዋሙ ከም ዘለዎ ክቕፅል ሓይሊ ክረክብ እንተስ ክቕይሮ ሓይሊ ክረክብ ነቲ ከልኪልዎ ዝላይ ንኸይገብር ከልኪልዎ ዘሎ ንዕኡ ክነልግሰሉ ዳ እቲ ንሕና ማንዴት ክኸውን ዘሎ እምበር ክንኡ ዘለለ ማንዴት ከማን ክህልወና ቅኑዕ ኮይኑ ኣይስማዓንን እያ ንኽሪኦ ከለኹ ብወገነይ ኣብ እኔ ተኣሽሙ ከብል ደልየ እቲ ካልእ ግን ናይ ብሓቂ ፅቡቕ ኣስተምህሮታት ውዒልና ደስ ዝብል መዓልቲ ነይሩ ኣይነው ካልኦት እውን ከከም ዝመሰለ ሓያል ምቅርራባት ሒዞም እንተዝመፁና ፅቡቕ ነይሩ እቲ ህዝቢ ምርጩ ናብ ዝደለዮ ክመርፅ ሞ ዝደለዮ ወሲኑ እዚ የቃልሰኒ ኢሉ ኣብ ዝምእምኦ ከኣቱሲ ኣማራፂታት ኩሉ ግዜ ፅቡቕ እዩ ሕማቕ ኣይኮነን ይኽብል ደልያ ኣነ ቴንክ ዩ ይቐኒየለይ All right. سمع له هنا. ملكتسكي. Hello. الله هنا. الله تفي كمي كسل الله. تفتاوي الله كسل. انتهينا. كدرس باغون اللي خده تفتاوي أوليداتك كلام عارف أيدل هند حتى زارك
ادريس باغون اللي خدو قداي ما يكفنوا بليز تفتوي الله كنسل قداي ورد كم مايك اوكي هار اوكي الله خدو ادريس باغون حساب لكم لتم كالو طريقات صنحكم حاويك حلو الله خدو ادريس باغون تفتاو اسكم كلكم يابلكم الحساب اوكي بإيده حف دبل السبع الله حدا اسكم قدام زي هذا النتنا الله ولا يجي هو حجمت اخر لخنا بخمد ثانك يو اوكي يا انت تواريتان قرنا انوي بين هاي نزارات مسمر حماس لدلوناتي انا شوف من قصاصات ويودبات نهري ان كلن تمساساليو زلون ما تمسالي حسابهم درجه زلوم ابتي سرعات بخمي يودق مبال قديفكا مالتي اوكي تفتح ودي كلها حجون ايه عدنتنا يلا وين يا متخه حجه طبق غير كتمايك اوكي حجر لها حجه طبق غير اوكي اتمو هلا 1 سكند all right لو اجي هذا هدسكي الله ده ثانك يو اجي انت لو مزد لنا زلو نعنا فلليات كاتبيكاس كما غيرك حبراو سراح تسرع انبر و اوف كورس مسنا عادنا مسنا حساب زلو اندا سراحه كيدي كال انديو ግን ፋሕ እንተልካ ከምዚ 50 ራንሽን 50 ሰብ ጨንኦም ይውን ሓደ ሸኸም ዝበሃል ንዓና ሸኸምና እዩ ዝኸውን ዘሎ ካብቲ ዝሓለፈ ወላ ሓደ መለሳ ቆለስቱ ትቆይ ፋሕ ኢልና بعد 20 بعد 10 ተጎዛዚና ማይ ወይ ኦር ዘ ሃይዌይ ናተይ ስነ ሓሳብ ጥራይ ዓዲ ዘእቱ ናተይ ጥራይ ነስራዕ ዘውድቕ እንዳበልና እንድሕር ዳኣኒ በብፋንጣና ገሊና ብሰሜን ገሊና ምዕራብ ገሊና ኖር ሳውስ እንድሕር ንጓዓዝ ኮይና ናይ ግድን ይኹና ዋሕ ካብ ሕሉፉና ይንማሃርን ማለት ቆይ ኣለሲ لا ናይ ጀብሃን ናይ ህዝባዊ ግንባርን እንድሕር ዳኣኒ ሪኻዮ ስነ ሓሳብ ሲያስ ተረገም ዝኾነ ጀብሃ ካጥፊኡ ስልጣን ኣብ ዝበፅሕዎ ዘሎ ንኽበፅሕ ፕላን ወይ ዕላማ ስለ ዝነበረ ክኸውን ይኽእል እምበሪ ናይ ብሓቂ ዘፈላልዩ ነይርዎም ክትብሎም ብንፁር ኣይትኽእልን ኢኻ ጸላይ ናይ ኩላቶም ሓደ ነይሩ ንናፅነት ኤርትራ ዕላምኦም እቲ ዝነበረ ስርዓት ንምእላይ ነይሩ እንተኾነ ኣብ ሓድሕዶም ተዋዲኦም ዓቕሞም ኣዳኺሞም ጥራይ ዘይኮነ ብዙሕ ህዝቢ ኤርትራ ኣብ ጥፍኣት ታኺላ ተሸሚሙ ስነፃነት እውን ኣብ ሰሜናታት ክርከብ ዝግባእ ናብ 9 ሰዓታት ተመጣጢሙ እዩ ማለት እዩ ካብ ሰሜና ናብ 9 ሰዓት ዘለኻ ኣብ ኣሽሓት ኣእላፍ ህይወታት ንኽሓትት ተገይሩ ማለት እዩ ሕጂ ካብዚ እንታይ ኢና ክንመሃሮ ንኽእልሲ እዚ ብምንቅስቃሳት ድዩ ወይ ብውድባት መልክዕ ተፈላሊናሉ ዘለና ኣብ ድሕር ሰላም ያው እዛ ሃገርሲ ብከምዚ መንገዲ ክትምራሕ بخمس من قد خدمة عليا إلنا أنا كن مرحلو ويكن ودبلو زجبنا إمبر أبقال سنة سرعات مودق وبحدا إلنا هنمبرو يجبا هذا عنت دربنا مش نود قول لي صعنا زخونة ويزحممو إمبر سيكا بشان تفتنكف بالكات غيد بدي حدا شان تفتنكف بالود غيد أحممونا يسمعوني كم زلقا كمان ولا حدا أقل وي قبل الكاني ولا حنتي نعوم أسواق نحممو زي قالنا مناتو تدربنا خنار ميكالنا فلياتنا بتعمي نشتي زرقبنا كن ججفي قلنا احنا ابتوم لينا ناشتو نقرات تراي كلها كن بنمرت ابتوم حبيتي زرقبنا ويكا نتنا كلنا حبار صلاي كنا دمعلون صراح قديفنا مالتي هذه زعبا قوام قال لك نبزح 11 بالليل مالت نزغنا يونسي اتليست بتم وكلت نيت هاجر زبحالو ابتا هاجر زنبره قوام اساس مو زي فتوى نزبن تم حضر الله تبهالل تبسان شوعتن صدقات مالتيو
ስለዚህ ስጋብ ኩላትና ንኣምነሉ ስርዓት ንተክል ንሳ መበጋገሲት ክትከውን ፀገም ዘለዎ ኣይኮነን ብሕጂ ኣብ ደገሲ ኣብ ኣሜሪካ እንተነደፍካ ኣብ ኣሜሪካ ዘሎ ኣብታ ኸባ ዝተረኸበ ጥራይ እዩ ኣብ ነላ ኤውሮጳ ዘሎ ይቅበለካን እዩ ኣብ ኤውሮጳ ተኽለት እስራኤል ዘሎ ይቅበለካን እዩ that's not going to work ግን ታቦ ዘላ ከም መሰረታዊት ትሕዛሞ for sure ግን ዝውሰኽ ገሉ ኣምኻኑ ርድእ ነገር እዩ ብዙሕ ነገር ምክንያቱ እቶም ናይ ሽዑ ሰባት ምናልባት ከምዚ ናይ ሕጂ ዘለና ሞደርን ኣተሓሳስባ ዘይብሎም ክኾኑ ክእሉ ጥራይ ዘይኮነ ወላ ንሕና ዘይንደልዮ ኣብኡ ብዙሕ ነገር ክህሉ ክእል ክቕነስ ክውሰኽ ናይ ሕይሱ ናይ ቆዋም ነገር እዩ ኣካይዳን ኣሰራርሓን ናብቲ እዩ ብዙሕ ንሱ ከብለና ይግባእን ወላ ሓደ ቆዋም ከሰርሕና ቆዋም ኣይንቕበሎና ዝብል ሰብ ሓደ ክልተ ክርከቡ ክእሉ እንዲኦም ብኦም ጌርካ ጃይዝ ጌርካ ምዝራብ ብዙሕ ታሽሙ ኣይኮነን ማለት እዩ መሊስካፈላለየካ ሓሳባት መምፅእ ጥራይ ዝኸውን እምበር ኣይደኖ ኣብ ደገ ዝተሰርሐ ብዙሕ ከብለና ዝብል ነብለ ምክንያቱ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ቅዋም ቀታሊ ኢሳያስ ስለ ዝኾነ እምበር ንኢሳያስ ጠቓሚ ነይሩ ተዝኸውን ኢሳያስ ምተጠቕመሉ ቀዳማይ ኢሳያስ ምተጠቕመሉ ነይሩ ብኤርትራውያን ክምራሕ ሃገሪ ዝብል ሊሚት ናይ ዕድመ ስልጣን ኣለዎ ኮታ እቲ ቤዚክ ዝበሃል ቤዚክ ራይት መጀመርያ ቦም ተኻል ምስ ግዜን ኩነታትን ክውሰኽን ክቕነስን ናይ ግድን ኮይኑ ሶ ብኸምኡ ተሓለፍና ይኸማን ተመራፂ ኮይኑ ስማዓኒ ኣብዚ ናይ ይኣክል ዝብል ግን ኣይደኖ ኣይተሓዝለይ እምበር ኣብ ዝኾነ ምንቅስቓሳት እንድሕር ደኣ ንሕና ዘይኣሚናሉ ንዕኡ ክነናኣእሶና ንፍትን ከምዚ እንዲዩ ከምዚ ኣለዉ ኣብኡ ከምዚ ሰባት ዝመርሕዎ ኣለዉ ከምዚ ሰባት ጋይስ ኣብ ዝኾነ ዝግበር ናይ ድሌት ፍትሒ ተባሂሉ ኣኼባ ኩላትና ክንርከብ እዩ ዝግባእ ብሽም ደላይ ፍትሒ ብሽም ኣንጻር ኢሳያስ ንዝተኣከበ ምርኣይ ምእማን እዩ ከይድካ ኢኻ ትሪኦ ከይድካ ኢኻ ተኣምን ምስ ረኣኻዮ ሽዑ ናቱ ፍረ ወይ ከዓ ናቱ ጥቕሚ ዘይጠቕሚ ምስ ረኣኻ ጃጅመንት ትወስድ ከምዚ ዝብል ገና ከይረኣኻዮ ግን ቅድሚ ሕጂ ከምዚ ነይሩ እሞ ንምሕጂ ከምዚ ጋጢሚ እሞ ሕጂ እውን ከምኡ ይኸጋጥም ሕጂ እውን ሞር ሃይ ፖሲቢሊቲ ኣለዎ ከምኡ ንኸጋጥም ኢልካ ገና ከይተወድአ ነገራት ጃጅመንት ምሃብ ግን ነቲ ሞራልን ተስፋን ሰኒቑ ዘሎ ህዝቢ ኩሉ ግዜ ዝሓበረ ሓፋሽ እዩ ዓጋቲ የብሉን ከም ዝበሃል ዝሓበረ ሓፋሽ ብዙሕ ስራሕ ክሰርሕ ትኽእል እዩ ቤን ትመፅእ ታለውጢ ኮይኑ ፈጣንና ታለውጢ እዚ ብስነ ሓሳብ ዋነሽን ትመፅእ ትኽእል ብስነ ሓሳብ ስምረት ክትመፅእ ትኽእል ብስነ ሓሳብ ብራይት ፍቻ ትመፅእ ትኽእል ዋትኤቨር ግን ንሓደ ህዝቢ ዝዓስሎ ዘሎ ነገር ተኾነ ምስኦም ሆም ባል እውን ኣይፅላእን እዩ ካብ ተረፈ ከዓ ጌጋ ኣሎ ኢልካ እንድሕር ኣሚንካ ኣብቲ ነገር ተዓሪ ትፍትን ኣቲኻ ከተዓሪ ትፍትን እቲ ብዝሒ ህዝቢ ዝጎየሉ ዘሎ ብዝሒ ህዝቢ ተኣኪብሉ ዘሎ ከምዚ እንታይ እዩ ቆሪ ናብ ኢኻ ገለ ኢሎም ባስን ናብ ዕሩቃት ናብ ክድናት ዕሩቃት ከሶም ትሑዛት ዋ እቶም ነቂሕና ንበሃል ኣካላት ትሑዛትና ኣትሊስት ዝነቕሕን ዘይነቕሕን ተሓዋዊሱ ኣሎ ኣብኡ ስለዚ መሪሕ ታሪክ ክትፃወት ትኽእል ኢኻ ኣብኡ ነቲ ኣትሊስት ፀላኢ ኢሳያስ ምዃኑ ፈሊጥካ ኣለኻ ኣብቲ ካይዳ ኣብቲ ተሓሕዛ ኣብቲ መራርሓ ኣብቲ ተኣኻኽባ ኣወዳድባ ግን በቲ ዘለካ ተመክሮ ኣብኡ ኣቲኻ ታሪኻ ትፃወት ንሓደ ንበፅሖ ንሓደ ንርሕቆ ኣይኮነን ናይ ኩሉ እዩ እቲ ኣክል ከዓ ኩሉ እዩ ዝብሎ ዘሎ ስለዚ ብዝተኸኣለና መጠን ኣብዚ ናይ ይኣክል ዝብል ኣነ መቸም ኣብ ዝኾነ ምንቅስቓስ ወይ ውድብ ንዕኡ ትቃወሞላ ኢለ ኣይኣምንን ከም ሰብ ከማነ ምክንያቱ ትምልዓዓል ንሱ እኮ ከምኡ ዓይነት መላዓል ኮነ ኣብ ውሽጢ ዓዲ እንደልዮ ዘለና ኣብ ውሽጢ ዓዲ እውን ከምኡ ዓይነት መላዓል እንተተኻይዱ መንጠርና ፊ ንፈልጦ ነገር ኣለና ዲ ንዕኡ ክጨው ዝኽእሉ ኣካላት ኣብቲ ውሽጢ ክህልው ክእሉ እንዲኦም ንኣብነት ለውጢ ካብ ውሽጢ ዓዲ ትብሉ ኢኹም ኣብ ውሽጢ ዓዲ ሆሆ ብል ሰብ ንኣብነት እዚ ጀነራል መን ኢኻ ትብሎ ፊሊጶስ እንተጨወዮ እንታይ ክንብል ንኽእል ኢና ንኢሳያስ እኮ ኣቢልና እወ ለውጢ መፅኢ ኢሳያስ ተኣልዩ ገለ ኢሉ እንደገና ብኣናዘር ዲክታተር ተተመራሕና ንፈልጥ ኣለና ዲ ዳሕራይ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ህዝቢ ከመይ ገይሩ ኣይደኖ ማለት እንድዒ ኣይደኖ ኣብ ወንድና ነርና ካብ ወንድና መፂና እንታይ ዓይነት ሕብረተሰብ እዩ ኢሳያስ ከመይ ገይሩ እዩ ተረረ እትይሉ ዘሎ ኣብኡ ዘሎ ንፈልጦ ንድና ቅድሚ ሕጂ ዘዝተላዕላሲ ሶሙን ከይሓከማ እንዲአን ማይ ሓቂነን ጠጠው ድብላ ዋይ ቀፃልነት ዘይሃለዎ ምክንያቱ እቲ ህዝቢ ብፈርሕን ብራዕድን ተባዒቱ ዝነብር ኣይኮነን ዶ ከም ተምሃሮ ከም ሰራዊት ወይ ከም ጎረባብቲ እዚ ኣብ ውሽጢ ገዛኻ ከምዘይ ተኣማመን ገይሩካ ኣይኮነን ንኸይድ ነበርና ምስ ሓወኻ ምስ ኣቦኻ ምስ ኣደኻ ከምዘይ ተብል ኣፍ ደገኻ ይትዕፆ ኣፍካ ዕፆ እንዳተባሃለሉ ዝኸይድ ዝነበረ ዓዲ ኣይኮነን ነብር ነበርና
ሕጂ ኣይናይ ካበናይ ፍሉይ ሕብረተሰብና ፍሉይ ለውጢ ካብቲ ውሽጢ ዓዲ ብሓንሳብ ንፅበ ዘለና ዳሕራይ ኩላ ሰብ እኮ ነፍሲ ኣፈትያ ወዲ መን ክስዋእ ኣላ ሱቃ እዩ ንሕና እኮ ነፍስና ኣፈቲና ኣብ ደገ ዘለና ወዲ መን ክስዋእ ኣልና ዳ ንሕና ብናይ መንስና ስንና ሕጂ ሑፃ ክንቆርጦም ንፅበ ዘለና ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ዘዝተዛረበ ከምዚ ዓሳ ቁልብ የብልዎ ኣለዉ ይብላዕ ኣሎ እቲ ሓደ ተዛሪቡ ዝተበልዐ ከዓ ነቶም ካልእ ዓብይ ናይ ምድሃል ንጣሽሚ የጋጥሞም ኣሎ ይድሃሉ ኣለዉ ተተዛሪበ እውን ኣነ ክብላዐ ምክንያቱ ክትሓብረሉ ትኽእል ኣጋጣሚታት ፀቢብ እዩ ደረጃ ናይ ገዛውቲ ከይተረፈ ወዲቡ መራሕቲ ጉጅለታት እንዳገበረ ኣብቲ ገዛውቲ መን እንታይ ይዛረብ መጠንቀቕታትን ናይ ምእሳርን ናይ ሞትን ብዙሕ ነገር ዘጋጥሞ ህዝቢ ንፈልጦ ኢና እዚ ስለዚ ኣብቲ ውሽጢ ዓዲ ቶታሊ ካብ ውሽጢ ዓዲ ለውጢ ኣይመፅን ኣይብልን ግን በቃ ኣብቲ ፖሲቢሊቲ ተመፂኻ ቨሪ ሎው ምክንያቱ እቲ ክነቅሕ እቲ ይህን ሜን ክበሃል መድረክ ዝረኸበ ክሰርሕ ዝኽእል ገብር ዝኽእል ካብ መንእሰይ ጥራይ ዘይኮነ ሲ ኩሉ ነገር እውን ነፃነት ዘለዎ ኣብ ደገ እዩ ዘሎ በቲ ደገ ዘለዎ ነፃነት ናይ ምዝራብን ናይ ይህን ሜን ንሱ ተጠቂምና ከማን ኣብ ሓደ መፂና ክንሰማዕ ለውጢ ክነምፅእ ዘይከኣልና ግደፍደፍ ውሽጢ ዓዲ ከመይ ገይረን ክሰማምዑ ይህን ሜን ተባሂልና ባይታ ፈጢርና ኣብ ጣውላ ኮፍ ኢልና እንደ ግዜ ተኣኪብና ከማን ኣብ ሓደ ክንመፅእ ዘይከኣልና ንፈላለ ዘለና ኣብቲ ውሽጢ ዓዲ ደኣሞኒ እንታይ ዕድል ኣለዎ ንኽዛረብ እንታይ ባይታ ኣለዎ ኣይናይ ባይታ ተፈጢሩሉ ካብ ገዛና ውፅእ ኢላ ኣነ ንዕድ ስርዓት ዝኽወርድ ኣለዎ ሆይ ለዚ ዋ ገናቲ ኣብቲ ማዕዶ ገዛውተይ ዘሎ ከይሰማዕ ንኽእሎ እንዲ ኣነ ክብላዕ ነፍስና ፈቲና ደይኮንና እናውና ካብ ውሽጢ ዓዲ ውሕጅ ገፊጥ ምፂና ባዕልና እኳ ናወፂና ማብታ ውሽጢ ዓዲ ክንገብራ ዘይከኣልና ሲ ከመይ ጌርና ሕጂ ካልኦት ክገብርዋ ኢልና ንፅበ ጥራይ ዘለና ነፍስና ኣብ ውሑስ ቦታ ጌርና ነፍስና ፕሮቴክሽን ጌርና ማለት ሲ ካባይ ጀሚርካ ኩላትና ሲ ኣብ ጥዑም ዓዲ ንነብር ኣለና ንሰርሕ ጥዑም ሂወት ንሕልፍ ንነብር ኣለና እንጂ ክትዛረብ ትኽእል ክትገብር ግን ከባድ እያ ብዘረባ ወላ ጠፈር እውን ክትበፅሕ ንኽእልና ብግብሪ ግን ኢምፖሲብል ሕጂ ካባይ ጀሚርካ ኩላትና ፈተውቲ ነፍስና ኢና ነፍሰ ፍትወት ኣሕዲርና ኢና ዘለና ካልኦት ሰባት ክገብሩልና ካልኦት ሰባት ክስውማት ኦፍኮርስ ለውጢ ተደሊኻ መስዋዕቲ ክትገብር ኢኻ ብጥርሑ ዝበካ ነገር የለን ነፃነት ይምንዛዕ እምበር ኣይትኮብን መን እዩ ባርያ መን እዩ ዝበሎ ዝተረገመ ኢሳያስ ዲ ዋላ ወቴቨር ናፅነትካ ባዕልኻ ትምንዝዖ ኢኻ ዝምፅተልካ ሰብ የለን ንዑኻ ዋጋ ትኸፍለሉ ኢኻ ምዝልክዕ ንብረት ትኸይድ ኣብ ዕዳጋ ካይድካ ንብረት ገዚእኻ ዋጋ ከፊልካ ተምፅኦ ጥርሑ ዝበካ የለን ነፃነትካ እውን ከምኡ እዩ ዋጋ ከፊልካ ተምፅኦ እቲ ዋጋ ግን መን ይኽፈላ ኣብቲ ኣንበሳሲ መፀበቐሉ ነይሩ ሓፀልፀል እሞ መን ይግበረሉ መን ይእሰረሉ ነቲ ኣንበሳሲ መን ይእሰረሉ ሳያ ኮይና ዘላ እንጂ ኖ እቲ ውሽጢ ዓዲ ዘሎ ንሱ ክኣስረሉ እዩ በቃ ንሱ ሪስክ ክወስዳ እዩ ንሱ ለውጢ ከምፃ እዩ ብመሰረቱ ኣንተ ወይ ሕጂ ዋላ ሰለየ ሰማዕኒ እንተለኻ ኣብ ዓድስ ብዝሒ መንእሰይ ከም ዘሎ 70 መንእሰይ ምዃኑ ኣብ ኤርትራ ዘሎ ናይ ዩናይትድ ኔሽን ገለመለ ኣቢሎም ትብል ነርካስ ቶታሊ ይቅበላኒ ኣነሳ ኣብ ዓዲ ዘሎ ዳ ቆልዓ ሰበይት ንመርር መንእሰይ ዳ ኣብ ዓዲ ዳ ኣለኹ ንብል ንኽእል ዲና ወተሃደር ኣሎ እንዲ ወተሃደር መን ድዩ ከም ዝነበርና እኳ ኢና ንሕና ወፂና ማሲ መንእሰይ እስራኤል ኬትኩም ተትርእይዎ እዚ 50,000 ሰብ ኣለዉ ሓደ 2-3 ግንባር ሙሉእ ሰራዊት ዝነበረ እኳ እዩ ኩሉ ውትድርና ዝነበረ ኣብ ኣሜሪካ ክንድሉ ብሚልዮን ጥራይ ኣይትገምትዎ ወፂ ዘሎ ሚልዮን ጥራይ ኣይኮነን ፍርቂ ህዝቢ ኤርትራ ኣይንበል ርብዒ ህዝቢ ኤርትራ ግን ሎሚ ኣብ ስደት ነብር ኣሎ ብዘይ ምግናን ዳሕራይ መን እዩ ካልኩሌሽን ሂብዎም ነቶም ዩናይትድ ኔሽን ዘይ እንዳህግደፍን ክህብዎም እንዳህግደፍ ዳ እሞ ኩሉ ግዜ ምስ ሓሰቡ ምሰጋኑን እንዲዮም እምበር ኣብ ውሽጢ ዓዲ ካብዚ ሰብ ገይሹ ከይድርኢኻ እዚ ሰብ ኣይትርኢንኻ መሓዙትካ ኩሎም ብመሓዙትና ንረኣዮ ኣዕሩቕትና መዛኑና መማሃርትና ኣበይድም ዘለዉ ኩሉ ኣብ ስደት እንዲያ ደላ እሞ ከመይ ዝበቆለ መንእሰይ ደኣ እዩ እቲ ውሽጢ ዓዲ ዘሎ ንባዕሉ ትምህርቲ ገዲፉ ንስደት ዘምርሕ ውትድርና እንፀላልዕዎ ንስደት ዝኸይድ እምበሪ ኣብ ዓዲ ቀሲኑ ዝነብር መንእሰይ ኣሎ ድዩ ሰብ ሰኪሑ እንዲ ዝመፅእ ፅሩርው ኢሉ ፅሩሩ ዝበለ ዓዲ ደይኮነን ኣብኡ ከይድካ ብፅሙዋ ተበይዕኻ ዝመፅእ ዓዲ ደይኮነን ዘለና ካበይ ዝመፀ መንእሰይ እቲ ለውጢ ክነምፃልና እሞ ደኣለኝ ኣበይ ዘሎ መንእሰይ ዳ 70% መንእሰይ ትሕቲ 35 ሲ ቶታሊ ዝተጋን ቁጥሪ እንድዩ ምናልባት ፀብፃብ ዩናይትድ ኔሽን ክብልዎ ክእሉ ግን ህግደፍ ዝሃብዎም ፀብፃብ እዩ ህግደፍ ዝሃብዎም ፀብፃብ እምበር ንሕና ንፈልጦ
بلكع خاب يونايتد نيشن عندنا نحن نفلتا بتو زنبر زلو حزبنا قصال ابديت سلا زلنا هقدف ግን ካብ هقدف ጥዑይ ጸብጻብ ኣይንጽበን 70% መንእሰይ ኤርትራ ኣብ ደገ ከም ዝነብር ዘሎ ዝርዳእና ኣነ እቲ ውሽጢ ዘሎ ግን መንእሰይ ቶታል የለና ይብልን ውሕድ መንእሰይ ኣሎ ብዝሕረና ዝበቀሉ ኢካ ደቂ 17 19 ዓመት መንእሰያት እዚኦም ከ ትምህርቲ ዘይጸገቡ if you want to kill the nation kill education ዝብል ኣገባብ ተኸቲሉ education ቀቲሉ ዩኒቨርሲቲ ዘይብል ዓዲ ተስፋ ዘይብሉ መንእሰይ حقوي فقيدالو بشم عدمه يكونن منسي سي نقحات زونن منسي انت زي كوينو علمه منسي سلا زغونه تراي اخالي يكونن انت لوطي خمصالكا بتا نيشتي كون لعلي نحنا نحيش نغيحنا نبل نحنا كمان كنسمع مع لو تقدمت زي كالنا مش عبدك زغول عدلاتنا يمي عدلات نصنت اندهلونا نوع كمان تطقيمنا كنسرحلو كندمعلون زي كالنا سي كوش تعدي سي وا عندنا بطعمي نيشتي سلك كمزي ኣብ ሓንቲ ድስቲ ኣብኡ ጠጢቁ ህዝቢ ኤርትራ ሙሉ ዝከታተሎ ዘሎ ቆም ጌርካ ካትሪዮ ኣብ ውሽጢ ህዝብና ክንደይ ለኽባት ሕብረተሰብ ኣሎ ኣብ ውሽጢ ሕብረተሰብ እንዳሓሰቦ ዝነብር እንዳሓሰቦ ንሓዉ ዘእስር ንጎረቤቱ ዘቀትል ክንደይ ሓሳቡ ሰብ ኣሎ ኣብቲ ውሽጢ ኢሳያስ ንገለን የእሚኑ ንገለን ኣፈራሪሑ ተኣዛዝናታ ገይርዋ ዝኸይድ ማለት እዩ ሕጂ ነዚ ፈንጢሱ ክኸይድ ዝኽእል መንእሰይ ሲ ስጋዕ ክንደይ ብቁፅሪ ንቕሓት ናይ ለውጥ ዝወነነ መንእሰይ ስጋዕ ክንደይ ዋ ሰብ ወፂኡ ነቡ ነዱ ሕግዝ ኣሎ ዶላር ያርሎ ኢሉ ንደገ ከምባህቕ ንስደት ከምርሕ ዝጎይ እንተ ዘይኮይኑ እስከ ዶብ ተኸፊቱ ንኢትዮጵያ ዝኣተወ መንእሰይ ኩሎም ንሰምዑ ኣብ ዓዲግራት ኣዕለ ዝነበረ ኣዕለቕሊቑ እዩ كل معسكر شمال الوسط خيكا كل معسكر السودان تخيكا منسي يعلق لقيو حجت منسي اوش تعدل امو غمي غيرنا انا كاب 35 انت حتى زيد 7% نبل جيجاي زي جيجا توتال جيجا اوتري كم غيرنا نفسنا خلينا نتعلل كم غيرنا ندير اني نفسنا امنا خوينا وجيجا انفورميشن كله قلنا خليو فزا منقد نغعزنا لازتي هاوش تعدلوت نلون ምናልባት ኢንሻአላህ ድጋም ከኮነና ንምባለ እምበር አለ እቲ ስነ ሐሳብ ተቃውሞ ማለት አይኮነን ለውጢ በአይኒ ሚኒስ ዝብልናቲ መትከል ለውጢ ብጎነጽ ከሆነ ኸልዩ ካውስ ተዓደ ለውጢ ተመጽኡን ይقبل አይ ዊሽ አይ ሆፕ ዕና ዘለዎ አውስ ተዓደ ዘሎ ስርዓት ግን ቶታል ክጓሓፍ ዘለዎ ስርዓት እዩ ፈቲና ጠሊና እቲ ሰራዊት እንታይ ይኸውን ኢሳያስ ተኣሊውን ዚ በዓል ፊሊጶስ እዮም ክትከሉ በዓል ፊሊጶስ ካብ ኢሳያስ ዘይውሕድ ደም ዘለዎ መን ክንደይ ስጋ ዝበልዑ ዝነበሩ እዮም ኢሳያስ ተመተን ንሶም ከም ዝገይሮ ዝርዶም ምክንያቱ ኣብ ሕግ ዘለዎ ክነብሩ ሕጊ ከምጉስልካ በዓል ፊሊጶስ ለውጥ ከምዘልካ ምጽባይካ የዋህነት እዩ ሰባት እንዳበልዑ ከብደም እንዳክፍሑ ዝነብሩ ዘለዉ ሲ ኢሳያስ ጥራይ ድጸላይና ንሕና ቶም ኩሎም ኣብ መሪሕነት ዘለውን ኢሳያስ ዘገልግሉ እንኳ ኩሎም ጠላትና እኳ እዮም ሃገሩ እንዳጸነተ ዓዱ እንዳጠፈአ ህዝቡ እንዳጸነተ ሱቁዩ ዝርኢ ጸላይካ እምበር ስጋዕ ማዝዳ ኮነረ ኮሶ ከምዚ ገይሮ በከምዚ ተሰውይ ገለብና ዓጋ ሕበል እምበር ንህዝቢ ለውጥ ከምፅ ሒዝዎ ዘሎ መሳርሒ እንደገና ተጠቂሙሉ ንኢሳያስ ንኽነብር እንድሕሪ ዋርድያ ዝኾነሉ ዓጋ ሕበል እምበር እንታይ ክገብረለይ ንዓይ ዋ ስለዚ እቲ ካብ ብዙሕ ውሑድ ጥዑይ ሰብ የለን ማለት ኣይኮነን ክንደይ ይህሉ እዩ ክንደይ ዕድልን ባይታን ዝሰኣነ ነታ ለውጢ ግን መስዋዕቲ ክገብር ኣለዎ ያ ናብ ሰውራ እንታይ ክገብር ዲኸይዱ ክስዋ እንዲኸይዱ ንመን ንህዝቢ ደይኮነን ክስዋ ኸይዱ ናብ ሰውራ ወይዳ ሕጂ ፈሪሑ ዳ ኣብ ሕጂ በፂሑ ወይዳ ፈሪሑ ነዚ ስርዓት እዚ የገልግሎ ኣሎ ዋይ ኣበይ ዘሎት መስዋዕቲ ዳ ሸቐጥ ሓሶት ሸፈጥ ካብ ዝዓብ መስዋዕቲ ዝግብኦ ንህዝቢ የለን ሲካ እዚ መሬት ካብ መሬት ንላዕሊ ሰብ ክኸብር ዘለዎ እዞም ሕጂ ዘኹዘኹ እንዳበሉ ዝመፁ ዘለዉ ትማሊ ህግደፍና ነርና እንዳበሉ ሕጂ I just don't trust them ኣሕዋትካ ጠፍሉ ህዝብካ ፀነት ኣሎ ክትብሎ ከለካ ይስሕቕ ነይሩ ሲ ሕጂ ጎቦ ይሽየጥ ኣሎ ኢትዮጵያ መፅያትካ ምስ በልዎ ሓፍኮፍ ዝብል እዚ ንባዕሉ ድንቁርና እዩ ህዝቢ እዚ ምንቃሕ የድልዮ እዩ ክመሃር ኣለዎ ዋ ሰብ ልዕሊ መሬት ክቡር ምዃኑ ክፈልጥ ኣለዎ እቲ ስርዓት ግን መሬት ልዕሊ ኩሉ ኢሉ ምሂርና ንዓና መሬት ልዕሊ ሰብ ከም ዝኸብር ገይሩ ኣረዲና እንድሕር ዳኣኒ ሰብ ዘይነብረላ ዓዲ መሬት ህልም ዶ ይትበል ኢትዮጵያ ገሪፉ ወላ ዓረብ ራሽያ ኩሉ ዘይወስዳ ህዝቢ ተዘይብላ እንታይ ገብረልካ nothing ሕብረተሰብና ንባዕሉ ኣብዚ ንባዕሉ ንቕሓት ከም ዘይወነና
أبدي ذريعك هزم ملو الناس أنا رياكت زي قبرسي هاجر حجو قمت قينا شيء عسب الشيطان له قال له عسب شيء قبل هزم خبيره عسبس كابتي بحر تحل زل حواتنا أبصهرا خبدهم زكار دوز نبورو كابو مس عسب كبير يا أخي كح زي بالعسب طيب مش متفوق عسبنا ولا عندي قبر لي أنا كاين استدراين بيتسوين فاميلين هاجرين دين نبرو تقينه تعدي All right, so you want to build an email list of 10,000 subscribers or more? Let me show you in one of my accounts. Come here real quick. Come here. Look at that. 443,265 and that is كلنا ملونا تبنا كلنا نقحت لنا تحدنا تحدي إن كان هباني building an email list of 10,000 it's not hard. عدنا مسوينا نانديو ميديا تفيتها ديمقراطية خلنا سامعك plus I want to give you this book speech absolutely freedom free, of okay? religion freedom of media كل نجار مسحلو كه زغا تنكحلو and I'll give you this book for free just for showing you the workshop. نا emergency نتاتيو Here's the deal. emergency حاجة شيء زلادي كونس emergency هزبون There's سنة so much confusion. You need one traffic source will get you to 10,000. I'll reveal exactly what that is on our workshop. Number two. Now, here's the thing. From 3 years ago, 4 years ago, the way we actually monetize an email list has completely changed. I will teach you what is working today, right now. And I actually talked about that in this book as well. You can get this book for free right now. If you click above or below, just register for the workshop and show up for the workshop. On the workshop, I'll give you this book absolutely free, okay? And number three, how we communicate with our email list. I'll give you templates. I'll actually give you templates that you can use that are working so well. So all I need you to do right now is... فتينا طلينا حمراو تكون السرح انت نسرح كل طفن زعابه ادمعنتن وصيتاو انا هم يزرداني بهم يزرداني صنع حسابنا تيتراي اينبل نات كل غزي ملو انت كم زي بلنا سبات مخنا نفلت تنعنا زراينا خالوت عيني وي بناي خالوت منصر كال كوينو تصنعوني يخاليو سلازي صني لك ان خالوت ناي مسمع بخميهم كم زي حاسب زلو اسكيلنا اتينا مبال نابلسي انا وان نيشن اكونكن ግን ዋን ኔሽን አኼባ እንድሕር ደኣ ጌራ ንኹሉ ፃዋዒት ተጌራ እስከዘን ዋን ኔሽን ለአው ኣትየ ኸዋጥሮም ካሓቶም ናይ ብሓቂ ዲዮ ከምዝናቶም ቁኑዕ ዲኢለ ከምሳት ክነጥር ክንክእል ኣለና ከም ባህሊ ስምረት ዲያ ብራይት ፊቸር አንተ መፅያ ብሩሑቕ ኣብዎ ከሎ ከላዚዮን ካኢልካ በቲ ሽም በቲ ይብሎሞም ከምዚኦም ኢልካ ዘይኮነ ኣቲኻ ኢሚን ናይ ምበሃል ፀላትና ኣይኮነን ፀላት ኢሳያስ ኩሉ ፀላ ኢሳያስ ግን ለናቱ ስነ ሓሳብ ኣለዎ ለናቱ መንገዲ ወይ ኣካይዳ ጥቀመሉ ሜላታት ኣለዎ እዚ ከሕብረና ዝኽእል ነገራት እንተደለና ትዝሓሸ ትልካ በቲ ግን እዚ ይኣክል ዝብል ጠርናፈ ዘይብሉ ከካብ ገዙ ይኣክል ዝበሎ ወይ ከዓ ብጉጅለታት ገለ ብገለ ነዚ ሓይሊ እዚ ክንጥቀመሉ ኣብ ረብሓና ክነውዕሉና ዘለና እምበር ከምዚ እንዳ ገለ ምቁንፃብ ንዕኡ ምንኣስ ወይ ከምዚ ድምዕ ጌርካ ምጥማት ወይ ኣብኡ ዘይምስታፍ እዚ ቶታሊ سوري ودي أظن يعني مثلا الله مش غريتها أنه يحله أبريقا سبات اللهم أنه يحلكم الله سنة غريتها بزخوة في مايك معهم حيلنا أب حبرات نقول حيلنا أفلياتنا مصباح بيكون كاب زفلا لنا دماني أبتزر رغبنا وديقا تفتاوي أنا بدي حريها أزلخ وديقا دمدمة ويسكي قصل له ما قصل له يسمع الله خدي أما حداري الله خده ما تفتاون دي زي دمدمة خوينه تفتاوي انت تملسكا دحن ادريس go ahead brother كلام يقول دمدمة دحن دمدمة قبلك كودي بدحريقا ون سلا زلقو هو اب كونكلوجين نيري كونكلوجين كا انتايو عبشا نسيو كلي ነገር አይነብሮን ኣብ ናይ ሓባር ስራሕ ነተኩር ንሓበራዊ ዝኾነ ኣካያይዳ ዝኾነ ነገር ፀገም ክህልዎ ኢልና ንግምት ተኮይና ኣብ ኣቲና ንዕሪ እምበር ብዙሕ ሰብ ይኣክል ዝብለሉ ዘሎ ወይ አንዳር ስርዓት ዝኸደሉ ዘሎ መንገዲ እንታይ ካሉ ንስሙ ጓዓስ እዚ ኣሚን ካሉ ኣብ ኣቲካ ጌጋታት ትብሎ ምትዕርራይ
كون مرات يا خبل لي وثانك يو مايك اوكي سمعت اللي اسك حدا خلته ولنا خنفتن تاي هنقبر سمعت اللي ما حدا سئل هالو لو كيبتكا عمتو ابيات النيرات تانيكا انا سي خابز حجي اغايشنا قبلو زوعلو بمنتاي كجمر فتخو زي ياكل زبهاي سقي انت اشميو ملختي ايكونن مأسرون يبلون disorderly you ungoverned you إلى منا مالتي عن توي تزي تجاجيت سمعوهم تنركم مالتي حجزي أقول ابن عي سترايك جرات من مالتي زي يأكل زبها وزي enough نبلا كفاية نبلا سي ملختي يبلون ديو disorderly you ungoverned you إلى أن يحسب مالتي كم إلى حسب إن كله نتم حجي زل على زلوا من قصة كأي مالتي ناب يونايتد نيشن أب يونايتد ستيتس في أمريكا حدا عبي من قصة الله كاب دنفر جميرو ناب ملو أمريكا نورز أمريكا لحقو بزحات كإلاتات تستحوسوا مرح من قدي أقميتهم رد ما بقميتهم نزي أكل زبهال كامبين أك تقبار كوعلو زدليو إرتراويان اللو مسلني بستفر عليه من قدتات مالتي تمالب زي أقاش نرميهم نزي ناي أمريكا زو كله مالتي حجي انت أخوينا أنا تسمعني انت ملقتناتهم سي كافتي أكل زبل زمنش أو خوين عن السلام مالتي دحراي زي أكل زبهال سي ملقتي كونن ون إلو من عنتوي مالته ما جاش تريد تقاقية مالتي أنا ملقتي يبهالاي in fact كافتو مكرونا كالا هاتا تقريئون كله كم عينت ملقتي خبقسن كله اما نزع عينت ملقت زي انت تعويتهم نا بوليس تغيروا نا ابنت اوباما امريكا ني بريزيدنت انت اشم قوادر كلسي change we can live in زبل ملقت يروى change we can زبل ملقت يروى كم زحجي نحنا enough نبلو زلنا زعينتي مسوكا بخبرة زوادر ايكونن ግን انا كم parallel يخقصكم ستن زلخو حدا من قصقاس كل عالم كله حدا تيما خلو خيل الله إذا حجي enough زبها زلو تيما ناتنايو أبزي enough زبل راليجر حزب إرترا نسر عزي كودو يدلل له مثلني سلازي اتي enough ملختي كونن إلهم زغلص وحواتنا تتغاغي أبوتو زلو خوينا أنا يسمعنن in fact ولا ورانا وانت تملسكا افتي ناصنت من صاف كنبص حنكلناسي لمزي كتته خمز موته زبال تمانيرناي از تمازين حزب اترا galvanize غوري سلازي حدا تيما importance كمزلو نخقمت سلازدو زي ازل علاج لو تسمعون انت لكم مالته importance الله نحنا نزي كما يقرنا اب تكبار نقيرو نحنا نزي كما يقرنا نتهزبي ابزي تمازي عسيلو اب تكبار نقيرو التكبار كا بدرجه مريحنتن بدرجه رود مابن زق على حيلي انت دحاليو از تمازي خراغص خيلي
ዝተማዚ لكن መልእኽቲ ዘይብሉ ኣይኮነን ንምባል እየ ምክንያቱም ኣገሮም ስለ ዝገለጹ ዓንቶይ ኮይኑ ስለ ዝሰማዓኒ ነዚኣ ዘልዕላ ዘለኹ ትሕዝን እንተልኹም ማለት እየ ስለዚ እዚ ክፋ እዚ enough is enough is very important ዝኾነ መልእኽቲ እዩ ካልኣይ ንሕና ካብ ተመክሮና ኣነ ካብ ተመክሮና ክሪእን ከለኹ ላምባዱሳ መሰጋጠመሲ ሞመንተም ነይሩ ሽዑ ማለት እዩ الثورة كل شع كعوة انت أخويني نت مومنتوم كتقمر لك علىك إذا نايل أمبارسا مومنتوم نحنا عيتقمنا له سلام تاي لازم تقمنا له لك حسب إنك اللق أنا نحنا تم حيلتات زتفعل على رئيتات لازم صانع راحي نتستفعل على رئيتك أني أب حدث أميرنا نتتيماخ عوة كنجبر سلزي بقى عنا راحي سلازي كل شع مومنتوم كفتر انكالله إذا من مومنتوم زي امبريس قبر حيلتات شجراتهم أساويرهم شجراتهم فتحهم حدا خينهم كعلى سنتر أزيك إلهم بقال الدرجو إتو مومنتوم فيل قبر مالتي نايلان بادوسا فيل قرنا بدحريو نا جنبا على 15 شح زبهال ديمونستريشن انت غيرو نزم مومنتوم زيو نحنا ايتطقمنا لون فيل غيرنا my point is this اذا حجي ياكل نبلو زلنا ون نعي يسكفني فيزل اوت كيجبر مخنياتو نحنا خم حزبي نزي اكل زبهال at least افتم عبيت نغرات سامعنا بحد خوينا خنوطت كنكل انت زي كيلنا كم تم قدم حجز حلفو مومنتومون اذا مومنتوم زي فيزل اوت كغبر يخيل زبريتو لنا سلازي اقداسيو نحنا نزي enough زبهال ملختي امبريس غيرنا كما يقرنا بحدا نقالس كنبل كنكل علينا بحدا كما يقالس كنبل نكلنا خا مريحنت كذلينا ايو الحنات زي نتوم استفل عليو حيلتات طرنيف بحدا زوطت خون كخل الله بحدا زوطت مريحنت كنفر كنكل علينا مانتي فيل كنقبر مانتي لازم مومنتوم زي إذا مومنتوم زي دقيق يترف من أنتي سلازي إذا بتعمي أقداسيو إذا enough is enough فنوي أيكونن عاي ungoverned أيكونن disorderly أيكونن أبل نزم الكزي كاب سلطان موراد نزم الكزي أوريدكا فتحر رتعن قوامنا بإرترا نممسرات زهقنا كامبين زي فنويو خنبل انت خوينا زم حضرو سبيلن إنا نبزلنا زم حضرو أم مراحي يبلان إنا نبزلنا مثلا أنا بخال الرادعي سلازي كومون تخوينو نزيتات كإرم كخيل الله أقداسي بتعمي أقداسي نتقدم حجي في قبرنا ممنتم زنبرنا كين دوغمو انت اينا خنقرم زلنا بمسرته مريحنت كلونا خيل الله اذا مريحنت زي رود ماب كلو خيل الله فيجن كلو خيل الله حزبي ابكبو رالي كجبر كخيل الله اذا خا ملكتات يري الله انا ابي اسال الله ابعد انجليزنا الله زيات حنتيا كاليتي اذن لهم مع الزعبه والنشي انتهى بلنا نيرم نحن حمشت نطب لنا قبلنا نيرم حمشت نطب انا يفلطه ينبوون عنتوي نيرم انت خزارني اذا حمشت نطب زي قبلوا ايرتراوي الله لي انا امني اذا يونايتد نيشنز خيد زل حجي ولا تما جايش مال مصم نغرنا زل
بريزنت قبرز نبرو نتحمش سنة زرع عميهم السوس لزخونه انتهي من فلا يدلي يبل على مالتي ناو ختحوس زي دليو انت خونكم يقوم اتحمش سنتبي ازي ابي اساس كايد زلو ولا بتلندن ون بيتون ذا لاينز انت بيبكا بقرطو ينتحمش سنتبكا قميطم انت زي بلكا اتحفشاوي ارستي اتمسرتاوي ارستم ግን ክትርእን ከለኻ ኣብ ለንደን ይኹን ኣብ ዩናይትድ ኔሽንስ ዝግበር ዘሎ ነቲ ሓሙሽተ ነጥቢ ዝቕበል መርገጽ ኣለዎ ስለዚ እንታይ ዘፈላለየና ይብል ኣለ ማለት እዩ ስለዚ ነዚታት ቁሩብ ክንኣራንቦ ከድልየና እዩ ካልእ ንዓይ ቁሩብ ኣብ ተክፈል ንኹሉ ሻዕ እንታይ እዩ እናተባህለ ነቲ መሰል ካብ መሰል ንላዕሊ እናተጠቐምካ ነቲ ስራሕ ኣብ ተግባር ከይውዕል ዘግብር ነገራት ስለ ንገብር እዚ ንሕና ክንጥንቀቐሉ ከድልየና እዩ ኢንሰንስ እንታይ ኣዝብ ዘለኹ መስለኩም መሰል ብዛዕባ ኤርትራ ክትሓስብ እንከለኻ وزق وامن جزءات حقن يخات حسب بهاجر درجة تحسب كله مالته أبزي أنت أرعمك أنت يدخل مسألة الدولة زلخ أنا أيرد عنني مالته بجاكا نمفلالينا خون تدعى زي كوينو بجاكا نفحفح قبلنا أنت زي كوينو نعاي يشغلني إزتاك ولا تساينساو ترجمون نعي شجرني سلازي مثل علنا النات بهله وما تمثلاتك بحدا خينا نصرح النخ علنا انك الله تفلالينا نصرح انك لنا نزر عزي كاب سلطانو كنوردلو زي نخيل elements نفطر ስለዘለና ነዚኦም ክንጥንቀቀሎም ኣለና ንምባልየታ ኢዴያል ዕለ يقنيله ودي اللهم اوكي قضايا يلا خلاص ضبح هذا بريقهم بحزور ضبح هذا بريقهم حزور اوكي دكتور جبران الخضر دكتور جبران الخضر الله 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 اسمع الله خدا اسمع الله خدا اسمع الله خدا يا اخوات ملكت قبروا هلو ايوه باغوني ادرس باغوني كمان لها تحدى لها تعدم كان لها ني ورحيت شوعته على تحمشتن على تشدشتن تعدم كان لك اب اوكلاند بيركلي كما تصيغا بزخوني يحوات مالتي بزحتي كنت عن تبز خلايا انديت زارب زلخو كمتي عن تبز بالكو تي استمروا تخاتاتلكون اندي بزح ابو لايكم كن حنتي تلعل نجر نيرا كسمرا لازدلي وين مالتي منالبات نتي ديسكشن كحجز زبلو مالتي كابزي يدرس باغون خبل صنحه كبقس نحر كويني يا يدرس باغون الذكر انها لامبادوزا مستفطري this is Lampedusa is critical juncture نطبو مغيرو اب قالسيو الكا ارتيكل صحيف كان الكا ذكر نحركون كمالتيو يا كومي نرو تريتو مالتيو حجزي critical junctures يحلف يو تدالي صنيحها تقوم لتزيك الكا مالتيو لو تين خمصخاني زم critical junctures كتقوم لهم كتقلالكا ولا تي
ላጽና ኤርትራ ተራጋጽ ሓደ ክሪቲካል ጃንክቸር ተፈጢሩ ዕኡ ክንጥቀመሉ ከም ህዝቢ ክንጥቀመሉ ስለዝኻልና ጥራይ ናይ ሶቪየት ምፍራስ ዝነበረ ኩነታት ማለት እዩ ስለዚህ ኩሉ ግዜ ከም እዩ ሕጂ ኸዓ ብተመሳሳሊ እዚ ሕጂ ተፈጢሩ ዘሎ ኩነታት ከም እዩ ማለት እዩ ናይ ሓቂ ካብ ንሕና 10 ዓመት ለፍሊፍና ሞቢላይዝ ገበርናየ ህዝቢ በዚ ሕጂ ዝተፈጥረ ሞቢላይዝድ ኮይኑ ዘሎ ህዝቢ ይበዝሕ እንተበልኩ ምግናና ኣይኮነና ናይ ሓቂ እቲ ዝቃለስ ነበረ ይቃለስ ነይሩ እንዲሁ ግን 10 ዓመት ተቃልሽካ እንታይ አፍሪካ በርኪትካ ብግብሪ ሞራልስ ጽቡቅ እንዲሁ ሞራል ተቃለስ ገለ ግን ብግብሪ ባይታ ንህግደፍሲ ጽንጽይ ዓይኑ አንፊርካሉ ዶ ገለ እንድሕሪልካ ስለዚህ ማለት አድማዒ አይነበረን ነተቃለስ ምንዓስ አይኮነን ሕጂ ብግብሪ ግን ማለት ስለዚህ አድማዕ ንክኸውን ናይ ህዝቢ ተሳትፎ ናይ ህዝቢ ድጋፍ ክህሉ ለዎ ማለት ህዝቢ ዝሓቆፎ ህዝቢ ዝዓሰሎ ክኸውን ኣለዎ ኣውይ ሕጂ ፀገም ዝነበረ ኻኒ ከመይ ጌርካ ኣኻ ሕጂ ንህዝቢ ኣብ ጎንኻ ትዕስሎ እዚ ሕጂ ነቲ ስዕራት ክስዕሮ እንድሕዳ ኮንካ ላያሊቲ ሽፍት ከም ዝገብር ክትገብር ኣለካ ነቲ ስርዓት ክገድፎ ክኽእል ኣለዎ ነቲ ስርዓት ኣይግዛዕን ይኽብሎ ክኽእል ኣለዎ እዚ ስርዓት ከዓ ተጋሊጹ ሕጂ ኣይግዛዕን ይዝብል ከሎ ጉቡጥ ጥርናፍ ጌርካ ነዚ መልክዕ እንተዘይ ትሒዝካ ይኸፍዩ ክሪቲካል ጃንክቸር ሲሓልፍ እንድሕር ዘይተጣም ካሎም ከዓኒ ካብ ጥቕሙኻ ጎዳኢ ኻውን ክኾኑ ይኽእሉ እዮም ማለት እዩ ምክንያቱ ተስፋ ቆርጥ ሰብ ድሓር ናብ ካልእ ስለዝኣቱ ማለት እዩ ስለዚ እዚ ሕጂ ተፈጢሩ ዘሎ ከዓኒ ናይ ብሓቂ ክንጥቀመሉ ግባአና እዩ ማለት እዩ ስለዚ እዚ ክሪቲካል ጃንክቸር ተፈጢሩሎ ንስራሕ ንጥቀመሉ ክንጥቀመሉ ተዘይክእልና ግን ሓላፋ እዩ ጎዳኢ ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ሕጂ ነዚ ክንጥቀመሉ እንታይ ኢና ክንገብር ዘለና ኢልና ነፍስና እንድሕር ሓቲትናያ ናይ ህዝቢ ጥርናፌ ናይ ህዝቢ ቃልሲ ምፍጣር ሕጂ ኩሉ ተወደበ ይኹን ዘይተወደበ ይኹን ሲቪክ ይኹን ፖለቲካ ይኹን ኩሉ ኣካል ህዝቢ እዩ ክሕሰብ ዘለዎ ኣብዚ ናይ ህዝቢ ቃልሲ ከዓኒ እጃሙ ክበርክት ክኽእል ኣለዎ ስለዚ ናይ ህዝቢ ምንቅስቃስ ተጀሚሩሎ ህዝቢ ከዓኒ ክንውድቦ ክንሰርዖ እንተዘይክኢልና ከፍራ ይኽእል እዩ ስምዒት ኮይኑ ጥራይ ክተርፍ ይኽእል እዩ ተስፋውን ክቆርፅ ይኽእል እዩ ንኻላውን ክኸይድ ይኽእል እዩ ጎዳኢነት ዝኾነ ቃልሲ ማለት እዩ ስለዚ ጥንቃቐ ዝሓትት ጉዳይ እዩ ኣብዛ ሰዓት እዚኣ ከዓ ስኒ ምንካስ ተሓትት እያ ስለዚ ነዚ ኣብ በብኸተምኡ ተላዒሉ ዘሎ ህዝቢ ይኣክል ዝብል ዘሎ ንዕኡ ክንጥርንፎ ክንክእል ኣለና እቲ ይኣክል መልእኽቲ ይኮነን መልእኽቲ እምበሪ ይኣክል ክብል ከሎ ሰብ እኮ ካብቲ ተቐቢሉ ነቲ ኩነታት ዝኸይድ ዝነበረ እዚ ቅቡል ኣይኮነን ስለዚ እዚ ከምዚ ካይዳ ይኣክል ስለዚ ኣይቕበሎን እዩ ዝብለካ ዘሎ ኣይቕበሎን ምስ በለ ነቲ ይኣክል ዝበሃል ዘሎ ኣይኣኽለንን ይቅፅል እንድሕር ኢሉ እሞ ከምዘይ ቅፅል ንክገብሮ ክተኽእሎ ኣለካ እዚ ከዓ ክትውድቦ ክትዕጥቆ ክትክእል ኣለካ ማለት እዩ ስለዚ ታራ ናይ ተቃላሳይ ዝብል ኣብዛ ሰዓት እዚኣ ሕጂ ናይ ህዝቢ ጥርናፌ በብኸተምኡ በብኸባቢኡ ምስራዕ ምፍጣር እያ ሕጂ እሳ ተቃልሲ ትበሃል እምበር ኣነ ቃልሳል ኣይኮነትን ሕጂ ናይ ብሓቂ ኣብ መድረኽ ወፂኡ ተዛሪቡ ንህዝቢ ስሚዑ ህዝቢ ራግል ዘግበረ ሰብ የለን ዝኾነ ናይ ፖለቲካ ሓይሊ በሎ ፖለቲካ ሰብ በሎ ገለ በሎ የለን ሓቂ እንዲያንሳ ሕጂ ህዝቢ ዋዕዋዕ ኢሉ ምስ ተበገሰ ኣፅኢፍ ነው ዓቕምኻ ትገብር ትኽእል ኢኻ ነቲ ቃልሲ ምንዓስ ኣይኮነን ግን ንሕና ዝፈጠርናዮ ኩነታት ጌርካ ሰብ ምሕሳብ ስጉጉይ እዩ ማለት እዩ ኢንፋክት ከምኡ እንድሕር ሓሲብካ እቲ ክትገብሮ ዝገባእካ ብሰዓት እዚ ክትገብር እውን ኣይትኽእልን ኢኻ ማለት እዩ ንስኻ ዝፈጠርካዮ ትገብሮ መፅባሕ እውን ክትፈጥሮ ከም ትኽእል ኮይኑ ስለስማዓካ ሕጂ እዚ ኤርጀንሲ ኣይርድዓካን እዩ ክትጥቀመሉ እውን ኣይትፍትንን ኢኻ ማለት እዩ እዚ ኩነታት ፈጢርዎሉ ስለዚ እዚ ከዓ ክሓልፍ ስለዝኽእል ከይሓለፈ ክንጥቀመሉ ክንክእል ኣለና ህዝብና ክንውድብ ክንክእል ኣለና ስለዚ ኣብዚ ክንረባረብ ክንክእል ኣለና ማለት እዩ ስለዚ ብመንፅሩ እዚ ሕጂ ክርአ ዘለዎ ስለዚ ነዚ ህዝቢ ክጥርንፍ ዝኽእል ሓድነት ናይ ህዝቢ ክረጋግፅ ዝኽእል ኣገባብ ኣካይዳ ሕጂ በቶም ምሁራት ወይ ክኢላታት ዝበሃል ይቀርብ ኣሎ ኣብ ኦክላንድ ዝብለኩም ዘለኹ ግዜ ክቀርብ እዩ ቅርቢኡ ናብ ህዝቢ ማለት ብፎካል ግሩፕ ሓሳብ ክወሃቦ እዩ
ስለዚህ ካብ መጀመርያ ካብ ዛሎም ማዓንቲ ጀሚርካ ክሳብ እታ ፍትሓዊትን ዲሞክራሲያዊትን ትመጽእ ኤርትራ እንታይ ይኽመስል ትጉዕዞ ናይ ህዝቢ ኢኻ እንታይ ማለት በኻላ ዘራርባ እቲ ህዝቢ በዚ ዕታ እመኒ ንዝኾነ እዚ መገድዚ ያሎ ስለዚህ በዚህ እንከይድ ኣለና ይዝብል ማለት እዩ ኣብ ነው ሰከፍ ከተማ ወይ ከባቢ ብኸመይ ህዝቢ ክጥርነፍ ይኽእል ብኸመይ መርሕነት ክመርጽ ይኽእል ዝብል ከዓኒ ንሱ ዝሰርሑ ሰባት ከዓ ብደቂቁ ዝሰርሑ ሰባት ኣለዉ ስለዚህ ኣሎ እዩ ተዓቅምታት ኣሎ እዩ መንገድታት ኣሎ እዩ ትሰብ ከስተባሃለሉን ክትቀበሉን ክኽእል ኣለዎ ስለዚህ ኣብ ከባቢና ነዚ ጉዳይ እዚ ኣስተባሂልና ክንሰርሓሉ እዚ ምሕፅንታይ ዘቅርብ ማለት እዩ ምክንያት እንስሳት ኣቃልሲ እዚኣ ተሓልፍያ ምስ ሓለፈት ከዓኒ ናብ ነበርና ኢና ክንምለስ ማለት እዩ ክንጥቀመሉ ክንክእል ኣለና እዚ ስለዚህ እቲ ህዝቢ ይዓክል ኢሉ ምብጋሱ ብድላዩ ስለምንታይ ተበግሽ ብዘይገድስ ይዓክል ምባሉ ንኽቃለስ ድሉነት ይገልጽ ኣሎ ነዚ ድሉነት እዚ ከዓኒ ናብ ግብራውነት ክንልውጦ እንድሕር ኮይና ክውደብ ክኽእል መርሕነቱ ክመርጽ ናይ ህዝቢ ውሕስነት እዚ ከዓኒ صباح نكو زخونه نتسرع زخونه سب كلوط اخيلي زخونه حيل كلوط اخيلي ولا دغ زلدي وشت زلدي صباح نكو كم اساس غبر انت تغبر انت حزب خنتا انت خاتغبر بعقم قداي كوي حزب تودي بصنيحو نو خبل نحدا زي كاله ما قات حزب تعاوتون كطلمي خيلي سازي نحزبي مودات نحزب معطا نحزب حيلي مسرات غير كام قلاس وحسنتي لوطي نقصالነት ለውጥ ማለት እዩ ስለዚህ ንሕና እዚና ክሰርሕ ዘለና ኣብ ሰዓት እዚ ማለት እዩ ተወዲብና ዲና ከተወደብና ከም ሃገራውያን ከም ኤርትራውያን ስራሕና ቀዳማይ ስራሕና ክኾን ዘሎ እዚ ይመኒ ብመጽር እዚ ክሪኦ ይግባአና ማለት እዩ ካል ኮሜንት ክበላ ዝደለኹ ሕጂውን ማለት ሓደ ዓይነት ርእይቶ እንዳሃለወካ ኣብ ተላለ እንዲኻትውዕል ንህዝቢ ከዓኒ መልስ መበል ይኸውን መፈላለይ ዝኸውን ነገራቱን ይመጽ እንዲሁ ሕጂ እዛ ብዛዕባ ቋም ትምልከት ነገር ከዓኒ ትዝረብ ኣላ ማለት እዩ ንጥቕማው ናይ 97 ንስሉስ ክትግበር ኣለዎ ካልእ ቋም ታይድለ ገለ ዝበሃል ነገር ይመጽ ማለት እዩ እዚ ከዓኒ ሕጂ ከም መባዓሲ ክኸውን ይኽእል እዩ ቋም ናይ 97 ተግበር ኖ ኣይትግበርን እዩ ጎደለይ ሙሉእ እዩ ከምዚ ናብ ካልእ ከኣት ትኽእል መጀመርያ ነገር ንሕና ክንርዳእልና ኤርትራ ብቋም ክትመሓደር ኣለዋ እዚ ሕጂ ፕሪንሲፕል ናይ ፕሪንሲፕል ጉዳይ ኣብቲ 35 ደንቨር ማኒፌስቶ ዝበሃል ንሱ እቲ መጀመርያ ተዓንቀጻት መጀመርያ ፕሪንሲፕል ዝበሃል ንሱ ፀገም ናይ ኤርትራ ካብ ጉድለት ፍትሕን ምሕደራ ፍትሕን እዩ ዝብገስ ዝብል መፍትሒኡ ሶሉሽኑ ከዓ ፍትሒ በኤርትራ ምምፃን ፍትሒ ብግቡእ ምሕዳርን ዝብል ማለት እዩ እሱ ከዓኒ መሰረት ዝገብር ከዓ ኣብቲ ህንፃ ሕጊ እዩ ስለዚህ ኤርትራ ኮንስቲቱሽናል ዝኾነ መንግስት ክትመሓደር ናይ ህዝቢ መንግስት ክትመሓደር ኣለዋ እዩ ዝብል ሕጂ ከም ፕሪንሲፕል እዚ ተወስዶ ብኸመይ ጌርካ ካብ ትበፅሕ ዝብል ሕቶ ቴክኒካል ይትኸውን ሕጂ ብዙሕ ግዜ 97 ዝፀደቐ ኮንስቲቱሽን ኣሎ ፅቡቅ ናይ ህዝቢ ኮንስቲቱሽን ፅቡቅ ግን ንዕኡ ክተተግብረሉ ትኽእል ባይታ ከዓ ክትፈጥር ኣለካ ሕጂ ኣሕዋት ነስተባሃል ፅባሕ ንጎ ኢሳያስ ኣልገሰ ንፅባሓይቱ ኮንስቲቱሽን ክተተግብር ኣይትኽእልን ኢኻ ንፅባሓይቱ ምርጫ ክተካይድ ኣይትኽእልን ኢኻ ስለዚ ግዜ ከድልየካ እዩ ምክንያት ተዳለወ ነገር የለን ስለዚ ግዜ ከድልየካ እዩ ግዜ ከድልየካ እንድሕዳእ ኮይኑ መሰጋገር ግዜ ከድልየካ ማለት እዩ ክሓፅር ክነውሕ ይኽእል ማለት እዩ እዚ መሰጋገሪ ግዜ ብምንታይ ክትመርሖ ድላይ ይኹን ሓይሊ ኣብኡ ይምፃእ ማለት እዩ ነቲ መሰጋገር መድረኽ ዝመርሕ ሓይሊ ብምንታይ ሕጊ እዩ ነቲ መሰጋገር መድረኽ ክሓልፎ ክሰግሮ ማለት እዩ ሕጂ እዚ ቅዋም ናይ 97 ከም መሰጋገር መድረኽ ክንጥቀመሉ ንኽእልና እንድሕዳእ ትብል ኮንካ ንመሰጋገር መድረኽ ተባሂሉ ዝተሰርዐ ኣይኮነን እቲ ቅዋም ብመሰጋገር መድረኽ ሓሊፉሲ ኣብ ንቡር ኩነታት ተበፂሑ ቋማዊት ዝኾነት ሃገር ንኽትፍጠር ዝተሰርሐ እዩ ናይ ግዜያዊ መማሓደር ወይ ከዓ መሰጋገር መድረኽ ቋም ኣይኮነን ስለዚ ንሕና ከም ፕፕል ጽባሕ ንኮ ትናይ 97 እንዲሁ ኣብ ኤርትራ ክትግበር ካልእ ክትግበር ካልእ ናይ ህዝቢ ሕቶ እዩ ዝኸውን ማለት እዩ ህዝቢ እዚ ያለኑ ቅዋም ናይ 97 ኢሉ እዚ ዘተግበር እንድሕር ኢሉ መርሓባ ካልእ ቅዋም ክገብር እንድሕር ኢሉ መርሓባ ከም ማሓይሸ እንድሕር ኢሉ መርሓባ ግን ኢሳያስ ኣልጊሱ ናብ ቆዋማዊት ኤርትራ ንምብፃሕ መሰጋገሪ መድረኽ
كدلي ማለት ብዙሕ ነገር ተባላሸወለ እዩ ስለዚህ ንጽባሕይቱ ምርጫት ገብራይ ትኽእል ዲኻ ስለዚህ ነዚ ቅዋም ነዚ መሳገር መድረኽ ዝገዝእ መንገዲ ክህልወካ ክእል ኣሎ ዱላዩ ዝኾነ ሓይሊ ኣብ ኤርትራ ለውጥ የምጽእ ንጽባሕ ዲሞክራሲ ከምጽእ ኣይኽእልን መሳገር መድረኽ ከድሊ መሳገር መድረኽ ዝገዝእ ኣገባብን ኣካይዳን ተኣ ክህልወና ኣሎ ብትኽክል ጽባሕ ኤርትራ قوامات منجستي مالس قوام بحضر منجستي زلوا هاجر كتكون ناب فتحويتين ديمقراطياويين إيرترا نسجر نحدا خوينا اتمساجر مدرخ أقداسي أبت مساجر مدرخ زسرح نتي قوامي أجمعنا كايدان مسرة زنتصفي سلازي اتي مساجر مدرخ أقداسي حدا حقافو قونا له نقول أكلت حبرة سب إيرترا زساتف طبعا نقول إيرترا قوامات منجستي بخونوا لجزء مالسي نحزب منجستي مسرته له يتين حزب منجستي نخلهم أكلت حبر السب إيرترا زحقف بمعرنة زم حدر بسلام زم حدر كون كخلاله سازي يزيك عني نصعف زقبر كعبت مساجر مدرخي سلازي تنا مساجر مدرخ بالتعمي أقداس مخانو كنسوا على لنا حكي قوامنا يتسعى شعتين مسرد يتكبر يلكا أبن حدينا نقرأ أصل من جداد نسونا حزب حتى حزبي ملس سلازي حزبي نزيك نخملس زخوله بايتا نفترل ساز خماي قرنا إنا نزباي تازي نفترلو إلنا إنا حجي خنزارب زقبعنا إزي ها كزارار ونا زقبعو مالتي سازي إزي حكي إزي نايزي ساعات إزي قالسي إزي بدقا زلون دحان تبي أب إرترا وشت إرترا زلو بايتا سلازي اللي كتودو بخطب لي تقدنيخا نزيب دقا زلو إرتراوي جن كتودو بدقيلكا طب زلو مرحناتو نحد عفت إيرو إسو إتي حزبي نعوزد لي نقرات كوسن خيلي حزبي سرت دلو وسانة سلازخونا خاني نحزبي كقلقلي خيلي أنا حجي تعكيبه وي أنا ود بيدي ولا أنا سلفيدي وأنا محبرايدي إذي خوني انتبالكو ترقم يقولون حزبي وانا سلازي حزب ندحركنا عطاكيلنا حزب خن ودب ندحركيلنا وحسنتك عنسي امبر زخونا حيلي ماتيني إرترانا تناخ تاخم تعلعين كونستيشن كم تعلع سلازبالي كم تعلع خيلي مالتا يكونا سلازي إذي كم حزبي كنرد مالتي بقبو كنستبهالولن كنصرحلن زقبعناي سلازي نايزي ساعات زي نايزي مدرخ زي حتو نايزي مدرخ زي عمام سرح حزباوي سرت دلوه ودابي مسرح ناي حزبي حيلي معكل زقبري نيرترا نزوكل حدا هاجراو حيلي متكالي مسرحي إذا هاجراو حيلي زي كأكسر عن استغايلو حدا بعبيو نتي أوشت زلو خناتات يسألو ناتو تاريخ تصوت يخلي أو بإرترا لوط نمتع سلازي نصبح نقول لوط إن حدا أب إرترا ناتو تاريخ اللوعي بتخكل تلوطي ناب لإرترا زربح كخي قط متان كخيد متان كيتشوه متان حزب خيتالل سلازي عجيب إن حدا أخسر خيلو ناتو مسارحتان حدا غيرو ناي ماس ميديا تكالات يكون كال نحد أنا ناي فاينانسو عقمي كال تكالات نحد غيرو زم تكالات زياتهم طبحنكو أب إرترا تيزقبع لو تنخمص ناتهم تاريخ تصوتوا كل يوم حدا زي مالتي لو تعممت لسرعة إرترا أساس ساعات حدا سرعة أساس نتسعر خاني أب إرترا كونستيشنال سرعة نخلو بإرترا نحزب منجست نخلو تي مسرحة بقب نخيد إذا بدقاز ولا تتقرني فتودي بالنحدات أنحو السو سمبرات كل وقت مالتي اتخال أقداس زغون كعني نحب عني نمثالي ولا التقنيات نحب زي مالتي كنعوت وزي كألنا أورجانايز مخناجن حدا أدفانتج له مخنياتو أبكنت إرترا خوينا خنزارة بنخلينا إذا بدك جزء الإرترا ونحب تودي بمبناتو نمرحنا ستراكشر نحراوت إيو بشين أبدك جزء له إرترا وخزارة بنحب أخيله وحدا يكون أنكم عنتوا تولوزن وركم سلازي أب مكان عالم كيدو خمدر يخيلو نمثل إرترا نمثل إرتراوي كمدر يخيلو طبعا نكو أساس عقم رغيبو نحد عني عدما سلطان نحد أتحيلو مس إثيوبيا قبره خون متخالق إرترا ربح إرترا زي ساتح كم زقر محجي كقبره فتين زنبر حجي ناي إثيوبيا سلازي تعمين برن إرترا خشيت عمد فتين نديو سلازي كوما عين النجر نحب قبر الله خاني إذا بدك جزء لون نحد تودي بنحد أنيحو أب مدرخ ناي عالم
መጋባያታት ከይዱ ንመስል ኤርትራን ህዝባን ክጣበቅን ክዛረብን ይኽእል ማለት እዩ ቮይስ እውን ይኽእል ንእሽተይ ከመስለኩም ዝኻኒ ዓብይ ስለዚህ እዚ ከማን ከም ዓላማ ወሲድና ብሓደ ንክንሰርሕ ሓደ ጥርናፍ ክህልወና ሓደ ክንኮን ኣላ ማለት ኮን ግን ሓባር ናይ ሓደ ኣምብሬላ ፈጢርና ብሓባር ክንሰርሕ ግን ክንክእል ኣለና ከም ኤርትራውያን ብሓደ ሓንቲ ሃገር ዘለሃና ስለዚህ ንውሕስነታን ንረብሓን ክንሰርሕ ኣለና ንሳ ምስትህሉ እኮ ብዛዕባ ከምዚ ክትከይድ ኣለዋ ከምዚ ክትከይድ ኣለዋ ክንብል ንኽእል እንተዘይላ ኮም ክትብል ኣይትኽእልን ኢኻ ስለዚህ እዚ ከም ዓብይ ዓላማ ወሲድና ክንሰርሓሉ ዝግባአና እዩ ማለት እዩ ስለዚህ ሕጂ ናይ ውልቂ ስምዒትና ናይ ውልቂ ጥሙሓትና ኢጎ ናህና ሕጂ እሱ ኣብ ሳንዱቕ ነቐምጦ መፍትሕ ገርና ከዓ ንዕፀዎ ድሓር ነታ መፍትሕ ኣብቲ ጥቃና ዘሎ ባሕሪ ንደርቢ እያ መታን ተጣዒስና ከይንኸፍታ ከምኡ ገርና ንዕፀዎ እመኒ ሕጂ እዚ ገርና ነንሕዴና ኣብ ዝራኽቡና ነገራት ተሰማምዒና ክንሰርሕ እዩ ዝግባአና ማለት እዩ ስለዚ የሕዋት እዚ ዘለና ህሞት ብጣዕሚ ተዓፋፊ እዩ ኣብ ኤርትራ ናይ ተርባፅ ኩነታት ኣሎ ስለዚ እንታይ ንገብር ንሕና ኣብዛ ሰዓት እዚኣ ከዓኒ ንመፃእን ዕጫ ማለት ኤርትራን ኤርትራውነትን ታራ ዘለዎ ምዃኑ ክንስሕቶ የብልና ትዕበት ንዓስ ንገብራ ኣብዚ ግዜ እዚ ናይ ብሓቂ ኣድላይት እያ ማለት እዩ ስለዚ ብቕንዕና ኩሉ ንገብሮ ነገራት ንረብሓ ኤርትራ ዝጠቅም ክንሰርሕ እንድሕር ኮይና በዚ መንፈስ እዚ ክንከይድ እንድሕር ክኢልና ጥራይ እዩ ማለት እዩ እምበር ውድ ማለሲ ማሕበርካ እንዳበልካ ኣይኮነን ሕጂ ናይ ሰዓት እዚ ማለት እዩ ስለዚ ኣብ ሰዓት እዚ ህዝቢ ናይ ህዝቢ እዩ ስለዚ ነዚ ይኣክል ኢሉ ተበጊሱ ዘሎ ከዓኒ እንታይ ይኣክል ትብል ቃል ንዓ ክንርኢ የብልና ብድሕሪ ይኣክል ዘሎ ኢና ክንርኢ ዘለና እቲ ይኣክል ዘብሎ ዘሎ ምክንያት እንታይ እዩ ይኣክል ይበሃል ስለ ዘሎ ይኮነን ይኣክል ዝብል ዘሎ ይኣክል ንኽብል ዘገደደ ኩነታት ኣሎ ስለዚ እቲ ኩነታት ኢና ክንርኢ ዘለና ስለዚ ንዕኡ ከዓኒ ጠርኒፍና እንድሕር ክነቃልሶ ክኢልና ጥራይ ቁም ነገር ክሰርሕ ዝኽእል እምበር ፋሕ እንድሕር ዳዒሉ ትርጉም የብሉን ስምዒት ጥራይ ክኸውን ዝኽእል ስለዚ ይኣክል ዝኣክል ንኽኣክል ግን እንታይ ክግበር ኣለዎ እዩ ስለዚ ቃልሲ ክሕይል ኣለዎ ቃልሲ ክሕይልካ ውዳቤ የድሊ ዘይተወደበ ቃልሲ ዕወት ኣይኽእልን ድላይ መልክዕ ውዳቤ ይኹን ናይ ህዝቢ ውዳቤ ኣገዳሲ እዩ ስለዚ ህዝቢ ኣብዚ ዘለዎ ከባቢ ክውደብን መርሕነትን ክመርፅን ድሓር እቲ መርሕነት ዝመረፀ ከባቢ እዩ ዘሎ ከዓኒ ንላዕሊ እንዳተጠርነፈ ክኸይድ ይኽእል እዩ ስለዚ ኩላህና ምክንያቱ ኦል ፖለቲክስ ኢዝ ሎካል ኣብታ ዘለና ከባቢ ዘለዉ ኤርትራውያን ደንበ ፍትሒ ናይ ሓባር ናይ መቃለሲ ባይታ ክንፈጥራና ድሓር ካብኡ ከዓኒ ኣብ ክፍሊ ማለሲ ኣብ ሃገርና ኣብታ ሃገር ንነብራ ዘለዉ ኤርትራውያን ትራኸብ ዘን ሃገራት ተኣኪበን ናይ ኮንቲኔንታል ክኸውን ይኽእል እዩ ብድሕሪኡ ብዓለም ደረጃ እንዳተወደበ ክኸይድ ይኽእል እዩ ስለዚ ተራ ከም ዘለና ዓይኒ ሰዓት በዚ መልክዕ እዚ እንተረኣናዮ ናይ ብሓቂ ሓጋዚ ክኸውን ይኽእል እዩ እመኒ እቲ ኢድሪስ ባጎነ ዝብሎ ዝነበረ ሓቂ እዩ እቲ መልእኽቲ ተራ ኣይኮነን ዓብይ መልእኽቲ ኣክቹዋሊ ግን ነቲ መልእኽቲ እዚ ክንጥቀመሉ ተዘይክኢልና ናብ ቁም ነገር ክንወስዶ ተዘይክኢልና ከዓኒ ባናናይ ማለት ክበንን ዝኽእል ምዃኑ ከዓ ንረስዓዮ ምክንያቱ እዚ ናይ ላምባዱዛ ምስ ተፈጥረሲ ሽዑ ዝነበረ ስምዒት ኩልኩም ዝዝክርዎ ኢኹም እዚ ክሪቲካል ጃንክቸር እዩ 365 ኤርትራውያን ኣብ ባሕሪ ጠሊቖምሲ ውይ ኖ ብሓደ ፀሓይ እዚኦም ክጠፍኡ ከለዉ በዚ ኣገባብ እዚ ሲ እንታይ ኮይኖም እዮም ከምኡ ኮይኖም ካብ ዓዲ ተገፊኦም ወፂኦም ስለዚ ስለምንታይ እዮም ሩድእ ነገር እዩ እቲ ዓዲ ዘሎ ስርዓት ዝፈጠረ ነገር ምዃኑ ማለት እዩ ስለዚ ሰብ ውይ ክብል እመኒ ቃሱ ክሕይል ነቲ ስርዓት ከዓኒ ሓቂሒጉ ክድርብዮ ኢኻ ትፅበ ማለት እዩ ኣይኮነን ክንጥቀመሉ ይከኣልና ነዚ ሕጂ ዋላ ከም ሞብላይዝ ናይ መግበሪ ኸባን ክንጥቀመሉ ይከኣልና ሕጂ እዚ እውን ልክዕ ከምኡ ማለት እዩ እዚ ተፈጢሩ ዘሎ ሕጂ ሓላፋይ እዩ እንድሕር ዘይተጠቐምካሉ ባናና እዩ ይጠፍእ ምስ ሓለፈ ከዓ ተመሊሱ ይመፅን እዩ እዞም ክሪቲካል ጃንክቸርስ ረየር እዮም ከዓ ስለዚ ከምኡ ዓይነት ኣጋጣሚ ንመዓስ ክመፅእ ዊደኖ ዘይክመፅእ እውን ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ናይ ብሓቂ ክንጥቀመሉ ይግባአና ዕድል ዝህብ እዩ ምክንያቱ ቀሊል ነገር ኣይኮነን ተገይሩ ሰብ ብቐሊሉ ዝርስዕ ነገር ኣይኮነን እሳያስ ገይሩ ግን
كل جزء خا نسان رسع عبلنا إساس تايجيرو انتاي زحسب انتاي مخانو كرسع عبلنا إساس نايس إثيوبيا سلاي كاب قدمو أبصورة إرترا تتصفي سلاي منبارو سلازي أنصار ربحان مثل إرتراوي كاب قدمو مخانو كرسع يبلون هزب إرترا زي كرسع يبلون سلازي كل جزء أمال اختنا زي أترأس نقبرة أي نقدفع كنا تقصي بلنا كنا زخاخر لنا هزب إرترا انتايو زي حجي سلازي يتعامو رأس الدنيا نزل سلازي يتعامو راي مخانو بتعامو قل صراحنكو كم تحسبوا هذا نبرة خشية مخانو كل جزء خنا زخاخر لنا أمال اختنا كل جزء زي كتلو اللوا ابن صحفاتيو ابن مدرجيو كل جزء زي كرس عيبلنا بهلا يمو يعني لنا سلازي تعديمكم اللهم كلهم حدر جانا كلهم عبزي السمع زلهم لي حملة حمشتن شدشتن أب بركلي أب أوكلاند لا هزب عقب الله ناتكميو سلازي أبو نختصاتو نرى ناتكم حساب تفسسون نتي نهزب عقب خا عبوت تقبرو تراهم صوتو عدماتهم سلازي official عدمي أي تصبيو official عدمة متصكميو جن عدمات مهمكم قاعد ترسعهم ما أو يراخبنا يغني اللي ما لو مشت كانوا كلهم